يلا يلا، الله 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 يا معلم. coup franc هذه. الله اكبر، الله اكبر. ليه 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 يا صاحبي؟ بالله يا طير البراري والجبال العالية والجبال العالية. الوليد وحلت في راسي الغنايه برجولية، ربي يهديك يا نور برجولية. عسلامة الناس الكل ومرحبا بكم في فيديو جديد، معاكم الكوارجي. مرحبا بالكوارجية والناس اللي تحب الكورة. donc رجعنا بفيديو جديد باش نعملوا react على اقوى ديربي فعلا صار في المغرب العربي والعالم العربي وكل شيء. الديربي هذا يا سيدي يا سيدي صار ما بين الوداد والرجاء. الديربي هذا عنده 6 سنين. تعرف شنو هو الديربي؟ ديربي ما عمره ما صار. شوف من الاخر، تونس والجزائر ومصر، تعرفش كيفاش خويا، l'Afrique واسيا و l'Europe كلهم متفقين على انه الديربي هذا يا خويا من اقوى الديربيات اللي صاروا في تاريخ كرة القدم. ريتوا كيفاش الكوارجي ودكم كان بالماتشوات الحلوة والماتشوات اللي فيهم بالرسمي كي ال grinta، la grinta de remontada ديال وقايده في ال virage وجمهور ومنا وما غادي. خويا شوف، من غير برشا حديث ومن غير برشا مقدمات، انا توا باش نمشي نتفرج في الماتش. donc هو الماتش لهنا قدامي خويا كيف ما قاعدين تشوفوا توا. تنساوش باش تعملوا ال like وال subscribe، partage الفيديو هذا مع اصحابكم وتبعثها لصاحبك المغربي وتبعثوها لاصحابكم الكل من الاخر. يلا بنوتة، الله الله، هذا جمهور الرجاء وهذا جمهور الوداد. الخيوط نتاع الدخلة ذوك. اوه، ليلة عالميه، ديربي عالمي يا ودي، شوفوا قدامكم. ايه، الله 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 الله. هذايا الدخل نتاع الرجاء، عالمية برجوليه، الحقيقة فيها برشا تنظيم مش عادية الحق. هذا قبل ما يبدا الطرح عملوا دخله déjà، فيه برشا دخلات راه التيفو. هاي الدخلة كامله، هاي هاي. يلا على بركة الله نبداو، يلا. كأس محمد السادس، هذايا دخلت الوداد. يلعبوا، معناها ما نحكيوش على niveau لهنا، يلعبوا دخلت، يلعبوا بالولاد. والعة والعة. اوه، هذا اول فرصة، فرصة صغرونة هذا يتسمى. يلا يلا، اوه اوه، يو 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 يو، شعر لا ماركيه. الله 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 الله، على الخط، نحاها على الخط. دخلة ثانية هذه، قلناش دخلة ثانية زاد هذه ولا نفس. اوه يا لطيف، سفيان الرحيمي هذا يضيعها الكرة. دقيقة 10، لا يلا، ها الله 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 الله، penalty penalty، واسمع حس الجمهور انت يا معلم، اسمع حس الجمهور. اوه يو يو، بينالتي صحيحة ما فيهاش كلام. يلا محمد نهيري باش يشوط بينالتي. يلا يلا، الله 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 يا معلم، من برود الدم عنده، مبرد دمه يا معلم. جمهور منا ومن غادي وهو حتى بانينكا ملا وحيد. با با با، مش عادي برجولية. محمد ناهيري، يا ملا ترح برجولية. الوداد فرصة واحدة أخرى في 15. اوه عالية. محمد نهيري اللي عاود عمل فرصة واحدة أخرى. الله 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 الله. والنقاش في جاء، ولكن العرضية لاعبين ايضا عليهم الادوار، لكن الله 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 الله، gardien ها يا معلم، ملا pression، ملا pression، pression خاصة على العباد اللي تتفرج في الدرة. يا برجولية، اسمع صوت الجمهور يا معلم. يا تعرف شنو هي امنيتي؟ انا امنيتي نهار نحضر في ديربي بين ترجي وال Club وتبدا قايدة فك استاد رادس، تبدا قايدة قايدة قايده. هو من بعد الثورة صارت ظهر لي مرة بركة في طرح coupe derby وقتها، finale coupe وقتها، والترجي ربحت 2-0 normalement، هذا حسب ما علمي معناها وهذا شيء نعرف معناها، فهمت؟ هو عندي خويا solution باهيه بالنسبة لل Club Africain والترجي في الديربي، يلعبوا الزوز بجمهورهم، الترجي وال Club من غادي الزوز خويا، خلي يشيخوا العباد تشيخ وتفرد خويا. اذا كان صارت مشاكل وواحد كل شيء، الطرح اللي بعده حطوه huis clos وكهو، اعطيونا فرصة خويا، كل بالك نتصلحوا، اعطينا انت فرصة تو تصلحوا خويا. بالرسمي اعطيونا مؤشر نتاع انتم تحبوا ترجعوا الجو وترجعوا كالجمهور منا ومن غادي وشنعه ونشيخوا على بعضنا. وتكون كورة حلوه، حتى من الكورة تولي مزيانه والجوارات motivés ويرجعوا الدربيات بالرسمي عندهم طعم ونكهه، والله العظيم. يلا اخويا نكملوا نتفرجوا في الوداد والرجاء، يلا. الله على المرور، الله يا رحيمي. ما رحيمي ذي مش عادي. نجومة بيغير الاتجاه. نجومة. محسن متولي. أوه، يوه. بيعيد الاتجاه. ال gardien موجود، تكناوتي، ال gardien اسمه تكناوتي ظهر لي. رحيمي. سفيان بيرسل الكرة إلى فابريس نجومة. وقوف لكن التغطية تأتي. يلوج على البنالتي. كانت اتجاه فابريس نجومة، بيرسل الكرة في مكان فيها تمريرة، فيها محاولة، فيها متولي قوية يا رب. اوه يو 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 يو، ملا التكناوتي غير عادي gardien دي. أحمد رضي وللرجاء بقية والتصويب. هبلوهم هبلوهم، يحبوا يرجعوا بالشوط برشا tir بالنسبة للرجاء يشوطوا برشا بالولاد. التكناوتي، تكناوتي ولا التكناوتي. donc لهنا وفي première mi-temps وبدينا في ال deuxième mi-temps وبدينا في العرض بالرسمي، بدينا في الشيخه توا تشوف. يلا تراه. والقوة الجوية، الكرة بتصل الآن. دقيقة 48، الله. الله على متولي. اوه متولي متولي، الله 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 الله. والبادئ أحمر. ركلة بركله والبادئ احمر. تو باش تولع. نشاهد هيا بنالتي. بيرسل الكرة يا رب. نسخايب، تعرف شنو هي؟ نسخايب باش يرجعها له بانينكا اما هو شطها طول. المكانة. يا ميمتي ملا شنعة، يا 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 الجمهور. 1-1. شو الدخلة هذه؟ دخلة نتاع الرجاء، هاي ياخذ ياخذ ياخذ. متولي فرحة. حضروا رواحكم حضروا رواحكم هاكم باش تشوفوا خويا. تتحول مستوى الدربي يلا. أعلى حتى. شو الدخان شو الدخان. فالكرة الآن يا رب. الله الله الله، يو يو. من جديد. ملا التقناوتي يا اخي، ملا رحيمي، ملا شوطه برجولية. يلا خويا هاي. لمصلحة الوداد، هل يتدخل مدربه؟ الكرة في الجهة اليمنى في عمل له faute، عنده حق يعمل له faute غاديك خير ما يمشي ويزيد ماركيلو معاه. صافرة وخطأ في هذه المشجعين. هي هذا يا معلم، هذا شتي هذا شتي، ما يرتاحش الجمهور. كيف هلا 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 هلا، مع الدخلة جات هذا. اي اي اي، فكرني بتروح ال club وقتها في الديربي ذاك وقتها مع الدخل نفس الحكاية صارت. المدرب سجل. اي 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 اي، ايمن الحزولي. اي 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 اي، دوب ما مسها براسه. بالله سامحوني لحظة، عندي سؤال، est-ce que الدخلة هذايا نتاع رجال الاطفاء هذوما اللي قاعدين يطفيو زعما هي نار تشعل وهما قاعدين يطفيو، est-ce que الترجي عملتها قبل؟ خاطر نذكر مرة الدخلة هذايا نتاع رجال الاطفاء زعما يطفيو في النار، زعما هي ولعت بالنار وهما يطفيو فيها. اكتبونا بالله في الكومنتات الاولاد لتصحيح المعلومة، وكاهو ما نعرفش انا راني ما نتبعش الجو هذا. ملا دربي برجولية، ملا دربي. اسمع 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 الجو، اسمع. المدرب دوران الوينرز هنا. الوينرز. الرجاء، ولكن شوف الوينرز. دقيقة 57. شوف الوينرز. الله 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 الله، البوتو الثالث بالرسمي حرب اعصاب الدربي هذايا، انت ما عندكش اعصاب قويين راك باش تمرض يا معلم. اسمع اسمع الحس تاع الجمهور، هذا البوتو الثالث فهمتني، جاي في دقيقة 58 اللي ماركاه اسمه ايوب الكعبي. تأهل في هذه اللحظات الاولمبيك أرسي على حساب الترجي بركلات يلا. الترجيح. المغاربة لن يفرطوا لن يفرطوا يا رب. يا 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 يا، من الجرينتا فيهم، عندهم جرينتا قوية مش normal يا معلم. ايوب الكعبي، الكرة مع عرضية ممكنة، الكرة تعود من جديد، وصلت إلى أيمن الحسوني. الله الله. يا لطيف يا لطيف يا لطيف، باب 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 باب. شكون اللي ماركا؟ اللي ماركا اسمه بديع اوك، وان شاء الله نكون نطقت اسمه بالصحيح. normalement تو جماعة الرجال الكل بالجمهور بال staff technique بالجوارات الكل خويا قالوا صيام ما عادش فما رجوع كاو خسرنا روحنا كهو. اما اللي باش تشوفوه تويكا برجولية حاجة ما تصدقش، حاجة تفوت الخيال من غادي. انت من الاخر راكم باش تتفرجوا توا خويا في الريمونتادا اللي باش تعملها الرجاء، راكم باش تشيخوا بالرسم. يلا يلا 4-1 خويا، دقيقة 73 فهمتني، وكوره للرجاء. والله الله الله، يو يو، من لا خدمة برجولية من لا بون. لهنا 4-2 راكم باش تشوفوا، لهنا 4-2 خالو زعما باش نرجعوا زعما ديما ما تصبروش، بعيدة مازلنا بعاد مازلنا بعاد. يلا مازالت ربيع ساعة، يلا في دقيقة تو 86. عبد الرحيم يرسل الكرة فيها تحرك من أحداث، يحاول فيها بينالتي. طالب بركلة جزاء. بينالتي. إنه اي نعم بينالتي بابا الغالي. إنها الكورة زادة كي تحبك زادة راهو كلها داخلة بعضها، الاخر يعيط على l'entraîneur. الإشارات تأتي والنظرات تأتي، ومحسن يلا. متولي. محسن متولي بالشوط. للرجاء. جاء ياتي. الله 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 الله، هي هي وعملها، هي هي وشاتوها البنالتي، هي هي وعملوها فاست البانينكا يا معلم. برجولية برجولية ياسر دمهم بارد، ياسر دمهم بارد برجولية. بانينكا في هكا معناها ما بين برشا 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 برود الدم صاحبي مش عادي. هكا جمهور واحد وقاعد ومنا مغادي وخاسر ولازمك ترجع في الطرح يشوطها بانينكا هكا. تليفوني فضت. الجول خرج. ما في رسائل، ولكن ايوب الرسالة ايش تعمل؟ الأخيرة، الرسالة الاخيره، الرسالة والله جاب ربي الاخيرة يا ايوب. منعها في الاخر يا معلم. يا يا من لا طرح. تكون بكل الأمان. coup franc هذه. كرة عرضية. الله اكبر الله اكبر. ليه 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 يا صاحبي، حتى تقرا السطر الاخير. يو يو. تقرأ السطر الأخير. برجولية انا شخت في راسي تو بالرسمي، شايخ على الاخر. يو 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 يو، ملا طرح ملا طرح يا معلم، ملا طرح ما فماش كيفه. طرح هذه نتصور في الدنيا كاملة ظهرت. لا لا، فما طرح والع والع يا معلم، مش عادي برجولية. ملا ريمونتادا يا صاحبي، ملا ريمونتادا. ولهنا راهو الرجاء، الرجاء هو اللي يترشح لهنا. راهو صورها تصير في تونس هذيا الحكايه، صورها الولاد تعيشوا لحظة كيما هكا. مثلا انت تحب الوداد ولا الرجاء وتعيش لحظة كيما هكا، تصورها طفل صغير يبكي. بهدف الريمونتادا. مسكين الزعم. من مدرج إلى مدرج، فرح تحول. يدس في يومه ولا يا معلم. تقلب الصفحة تحت. اي اي اي، ملا طرح كتب بالقلم الاخضر. هذه تتسمى اقوى فرحه عاشوها جمهور الرجاء برجولية الحقيقه. ملا طرح برجولية، كهو كهو، ملا طرح. بلا نقاش. اوي اوي، لهنا وفات طرح كيف ما قاعدين تشوفوا قدامكم، وفات طرح يا معلم بالرسمي. طرح انا واحد من الناس استمتعت فيه، انا واحد من الناس هذه شيخت في راسي بالرسمي. دربي ما تعودش، قداش من مرة باش نبقى نقولها ما تعودش، خاطر بالرسمي ما يتعودش. ومنيتي انا نمشي لدربي فيه جمهور ال Club Africain وجمهور الترجي من غاديكا، وتبدا شيخه شيخه شيخه، وان شاء الله يا ربي نرجعوا كيف ما قبل، وترجع الدربيات التونسية خويا بالنكهه كيما هكا. يا خويا ما حشيش بها ال4-4، انا حاجتي بجمهور منا وجمهور من غادي، ونبعدوا على المشاكل، وان شاء الله ربي يسهل وربي باقي يستر على كل انسان. وكهو خويا، و merci beaucoup اللي وصلتوا معنا تفرجتوا في الطرح هذايا. كالعادة تنساوش تعملوا like و subscribe، بارتاجيو الفيديو هذا مع اصحابكم، تنساوش تعطيونا رايكم في الكومنتات حول الدربي هالمثير هذا والعالمي برجولية. راهو ما تعودش الحق ربي، بالنسبة لي انا حاجة ما تعودش كيما هكا، وان شاء الله علاش ليه خويا نشوفوا حاجة ما خير. donc العادة فما lien بقشيش لوطا كان تحبوا تسيبورتيو الكوارزي ماديا، نحسنوا في ال qualité والجو هذاك الكل. donc لين وصلنا لاخر فيديو، peace.